الرحمن الرحيم. إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض. فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين. وحاجه قومه قال أتحاجوني في الله. قال أتحاجوني في الله وقد هدان ولا أخاف ما تشركون به إلا أن يشاء ربي شيئا وسع ربي كل شيء علما أفلا تتذكرون. وكيف أخاف ما أشركتم ولا تخافون أنكم أشركتم بالله ما لم ينزل به عليكم سلطانا فأي الفريقين أحق بالأمن إن كنتم تعلمون. الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن أولئك لهم الأمن وهم مهتدون. وقال النبي صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا أنا رحمة مهدات. صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. दिली मोहब्बत सां दरूद शरीफ पढ़ी वठो। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। वाजिबुल एहतराम मुंहिंजा अज़ीज़ दोस्तो भाइरो, अल्लाह रब्बुल इज़्ज़त जे मुक़द्दस किताब क़ुरान करीम मां सतें सिपारे सूरत अल अनाम मां चंद आयतूं तिलावत कयूं अथम। ॿिन्हिनि जहान जे सरदार साक़ी कौसर शाफ़े रोज़ माशर सय्यदुल अव्वलीन वल आखिरीन इमामुल अंबिया वल मुरसलीन मिठड़े नाले वारे साईं हज़रत मुहम्मद रसूलुल्लाह। तव्हां सभे ज़बान सां हिकु दफ़ो चओ खणी सल्लल्लाहु अलैहि वसल्लम। साईं जे पाक फरमान मुबारक मां हिकु हदीस मुबारक जा लफ़्ज़ मुबारक पढ़िया अथम। अल्लाह पाक खां दुआ आहे अल्लाह पाक सही मक़सद ऐं मतिलब मफ़हूम बयान करण जी तौफ़ीक़ अता फरमाए। मुंहिंजा अज़ीज़ो, ही रजब जो महीनो आहे। هن مهيني ۾ نبي پاڪ صلي الله عليه وسلم جو معراج ٿيو آ. جيئن نبي پاڪ صلي الله عليه وسلم جو شان اعليٰ آهي، عظمت اعليٰ آهي، جماعت اعليٰ آهي، لباس اعليٰ آهي، ملڪ اعليٰ اتم آ، ايئن نبي پاڪ صلي الله عليه وسلم جو معراج به اعليٰ ۽ اتم آ. قرآن ڪريم جون جيڪي آيتون مان تلاوت ڪيون آهن، انهي جو خلاصو هي آ، نبين جو سردار پنهنجي نبوت واري زبان سان پاڻ اعلان ٿو فرمائي ۽ اقرار ٿو ڪري، اني وجهت وجهي للذي فطر السماوات والارض، اي منهنجا الله! مانجو رخ. تنهنجي ذات جي طرف آ، منهنجي عبادت آ، رياضت آ، تلاوت آ، گهمڻ آ، ڦرڻ آ، زندگي آ، موت آ، فرش جو سفر آ، عرش جو سفر آ، لله، سڀ ڪجهه تو الله جي لاء آ. گويا ڪه نبي پاڪ صلي الله عليه وسلم هن ئي آيتن ۾ پنهنجي عبديت جو اقرار فرمايو آ ڪه مان محمد تو الله جو ٻانهو آهيان ۽ جنهن جو اعلان رب معراج واري سفر ۾ انهي لفظن ۾ بيان فرمايو، فرمائين سبحان الذي اسري بعبده. پاڪ ذات آهي انهي الله جي جنهن سير ڪرايو آ پنهنجي ٻانهي کي. الله پاڪ فرمائي ٿو ته محمد منهنجو جيئن آخري نبي آ، آخري رسول آ، خاتم الانبياء والمرسلين آ، ائين محمد سهڻو مان الله جو سچو ٻانهو به آهي. ٻانهو ڇا کي چئبو آ؟ ٻانهو چئبو آ الذي لا يملڪ نفسه جيڪو پنهنجي جان جو به مالڪ نه هجي انهي کي ٻانهو سڏبو آ. الله پاڪ سهڻي نبي جي لاء معراج واري سفر ۾ عبد جو لفظ ذڪر ڪري فرمايو ته محمد پاڪ منهنجو آخري نبي آ، خاتم الانبياء والمرسلين آ. ليڪن آهي مان الله جو سچو ٻانهو. ۽ سهڻي نبي پاڻ اقرار ڪيو آهي قرآن ڪريم ۾ ٻي جاء تي رب چويس ٿو ته تون چئو. فرمايا قل ان صلاتي و نسڪي و محياي و مماتي. قل ان صلاتي ونسڪي ومحياي ومماتي لله رب العالمين. بلند آواز سان چئو سبحان الله. قرآن شريف جي ڪچهري ۾ ويٺا اميد آهي الله تعالي توهان اسان جي ويهڻ کي، ٻڌڻ ٻڌائڻ کي، جلسي وارن جي انتظام کي، تعاون ڪرڻ وارن جي تعاون کي رب پاڪ ضرور قبول فرمائيندو. آمين چئو. الله پاڪ فرمايو قرآن پاڪ ۾ فرمائي منهنجا پيارا نبي، دلبر نبي، انور نبي، اشرف نبي، اڪرم نبي، اصفيٰ نبي، نبين جا ڀي نبي. اسان جو نبي نبين جو به ڇا آهي؟ نبي آهي. فرمايا منهنجا حبيب تون پاڻ اعلان فرما. چوي ٿو قل ان صلاتي و نسڪي و محياي و مماتي لله لله رب العالمين. منهنجا حبيب تون پاڻ اعلان فرماء ته مان محمد پاڪ جي نماز منهنجي قرباني منهنجي زندگي ۽ منهنجي موت الله جي لاء آ. انهن سڀني شين جو مالڪ ڪير آ؟ هٿ مٿي ڪري توهان به گواهي ڏيو. ڇو ته قرآن شريف جاتي پڙهيو ويندو آ، نبي سهڻي فرمايو آ اتي رحمت وارا ملائڪ به لهي ڪري قرآن ٻڌندا آهن. پوء توهان اسان گواهي ڏينداسين نه الله جي وحدانيت جي، رب جي توحيد جي، رب جو نالو وٺنداسين، ان شاء الله قيامت ۾ رحمت جا ملائڪ توهان اسان جي ايمان جا گواهه هوندا. الله پاڪ فرمائي ٿو، منهنجا نبي تون چئو ته مان محمد پاڪ جي نماز ۽ منهنجي قرباني، منهنجو جيئڻ، منهنجو مرڻ لله رب العالمين ان الله جي لاء آ جيڪو ساري ڪائنات جو پالڻهار آ. ڪير آ پالڻهار؟ الله. تڏهن قرآن پاڪ پهرين پهرين سورت ۾ اهو سبق ياد ڪرائيندو آ. چوي ٿو الحمد لله رب العالمين سڀ تعريفون انهي الله جون آهن جيڪو پوري ڪائنات جو پالڻهار آ. پکين جو پالڻهار، ڍورن ڍڳن جو پالڻهار، جيتن تي جڙن جو پالڻهار، توهان اسان انسانن جو به پالڻهار آهي ته چئو هڪڙو الله. ڪير آ پالڻهار؟ چوي ٿو ولقد خلقنا الانسان من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مڪين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فڪسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارک الله احسن الخالقين. الله سائين فرمائي ٿو انسان مان توکي ڪيئن پيدا ڪيو؟ منهنجي قدرت جي دليل، نشاني، مان الله پاڪ تو انسان کي پيدا ڪيو، ڪني قطري منجهئون مان توکي لکن جو لال بڻايو، اها مان رب جي قدرت ۽ منهنجي ڪاريگري آ. پيدا ڪيائين نه. سارن جو پالڻهار آ، ان ڪري منهنجا عزيز مسلمان ڀائرو نبين جو سردار مٺو محمد عربي اعلان ٿو ڪري وجهت وجهي سبحان الله چئو ته مان هتي لفظ چوان فرمائي وجهت وجهي مان محمد پاڪ پنهنجو چهرو مبارڪ انهي جي طرف ڪيو آ جيڪو پوري ڪائنات جو پالڻهار آ، انهي جي طرف منهنجو چهرو آ. مون کي چوندو گهم ته مان محمد گهمندس، جي مون کي چوندو ته پيغمبر ويهي رهو ته مان ويهي رهندم، جي چوندو جهاد تي وڃ ته جهاد ڪندم. پر جيڪڏهن مان محمد عربي کي مڪي منجهان آسمانن جي طرف گهرائيندو ته مان محمد رب جي طرف روانو ٿي ويندس. معراج ڪرائيندو ته معراج به ڪندم. سبحان الله. چئو ته مان هتي لفظ چوان هڪ ذهن ۾ آيو. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. نبي جو معراج. ڪڏهن فرش تي ٿا گهمن، جبلن ۾ ويهي ڪري رب جو ذڪر پيا ڪن ۽ ڪڏهن وري عرش معليٰ تي وڃي ڪري رب جو ديدار پيا ڪن. چئو سبحان الله. ڇا چيو خدا جي بندي؟ ڪدي ذڪر اندر پيان راتان ڪٽن. سرڪي جا لفظ سمجهندا هئا نه يار. ڪدي ذڪر اندر پيان راتان ڪٽن. ڪدي ذڪر اندر پيان راتان ڪٽن. ڪدي عرشان اتي ملاقاتان هون. هو ڪدي ذڪر اندر او پيان راتان ڪٽن. ڪدي عرشان اتي ملاقاتان هون. موسيٰ آپي منگي، موسيٰ آپي منگي، اينون رب سائين پيا سڏي. هو گهري پيو، پر الله مٺي محمد عربي کي بنا گهرڻ جي عرشن تي گهرائي ڪري پنهنجي ذات جو ديدار ڪرايو. چوي ٿو سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. فرمائي پاڪ ذات الله جي آ جنهن سير ڪرايو پنهنجي ٻانهي کي عرش جو سبحان الله مسجد اقصيٰ کان وٺي ڪري مسجد حرام کان وٺي ڪري مسجد اقصيٰ تائين مسجد اقصيٰ کان وٺي ڪري عرش معليٰ تائين چئو سبحان الله. چوي ٿو قرب موسيٰ اور هي. قرب محمد اور هي، طور سينا اور هي، عرش معليٰ اور هي، خود ڪا جانا اور هي، اس ڪا بلانا اور هي. هي مقام آ مٺي محمد پاڪ جو. او مسلمانو! ڪيڏي شان وارو نبي تو اسان کي مليو آ، جنهن محمد عربي جو معراج بي مثال آ، جنهن محمد عربي جا ڪمالات بي مثال آهن، او جنهن محمد عربي جا معجزات بي مثال آهن، جنهن محمد عربي جي ختم نبوت بي مثال آ، جنهن محمد عربي جو شهر مڪو بي مثال آ، ان محمد عربي جو پگهر ۽ پسينو جو شهر مدينو به بي مثال آ. هر شيء بي مثال آ. ٻنهين جهانن جي سردار حضرت محمد رسول الله جي چئو صلي الله عليه وسلم. ڪيترا واقعات بخاري شريف ۾ موجود، مسلم ۾ موجود ۽ علماء ڪرام سيرت جي ڪتابن وارن مصنفين حضرات گهڻو ڪجهه لکيو آ. او مسلمانو نبين جو سردار مسجد نبوي ۾ ويٺو آ. الله پاڪ توهان سان کي مسجد نبوي جو ديدار ڪرائي. آهستي آمين ٿا چئو ڪس لڳي هوندي نه توهان کي. الله ڪندو هن سال الله توهان کي ديدار ڪرائيندو. غريب تي ڪونهي. نه شاهوڪار تي آ، دنيادار تي آ، نه غريب تي آ. اهڙا ماڻهو به مان ڪعبة الله جو طواف ڪندي پنهنجي اکين سان ڏٺا، جنهن وٽ نه ٻني نه ٻارو، سڄو ڏينهن هي کٽان واڻي ڪري پنهنجو گهر هلائيندا آهن. هاڻي توهان پاڻ اندازو لڳايو، جيڪو همراهه صرف کٽ واڻي، اهو ته ڪڏهن ڪڏهن پهريو لڳندو آهي نه ڪڏهن هن محلي واري فون ڪئي، ادا ٻه کٽان مانجون ٽٽيون پيون آهن، اهي واڻي وڃ، ڪڏهن هتي ڪڏهن هتي. اهڙي قسم جا ماڻهو به ڪعبة الله جو طواف ڪندي مان اکين سان ڏٺا. الله توهان اسان کي مديني عاليه جو ديدار نصيب فرماء آمين چئو. بيت الله جو طواف نصيب فرماء آمين چئو. جاتي رحمت ئي رحمت آ سبحان الله. چوي ٿو فبما رحمت من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوڪل علي الله. ان الله ان الله يحب المتوڪلين. الله سائين فرمائي ٿو محبوب مان توکي رحمت جو مرڪز بڻايو آ. ڇا مطلب يعني جاٿي تو محمد عربي جا قدم مبارڪ لڳندا ويا اتي مان رب جي طرفان رحمتن جا مينهن وسي پيا. حضرت جابر نبي جو صحابي آ، پيغمبر جو غلام آ، آيو نبي سائين جي خدمت عاليه ۾ ۽ اچي ڪري عرض ٿو ڪري يا رسول الله! توهان کي خبر آ ته منهنجو ابو سائين احد جي جنگ ۾ شهيد ٿي ويو آ. احد جي جنگ جبل احد وٽ لڳي، جنهن ۾ نبي سائين جو چاچو حضرت حمزو سائين به شهيد ٿيو. اهو جبل احد جنهن جي مٿان هڪ دفعي نبي پاڪ صلي الله عليه وسلم ۽ سيدنا صديق اڪبر، سيدنا فاروق اعظم، سيدنا حضرت عثمان ذي النورين اهي مٿون بيٺا ها، جبل خوشي ۾ ڏڪي پيو، نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو، اسڪن يا احد، او احد جبل چپ ڪري بيهه، تو جي مٿون مان محمد بيٺو آهيان، ابوبڪر صديق بيٺو آ، ٻه شهيد بيٺا آهن، معنيٰ عمر به شهيد عثمان به شهيد. هي نبي پاڪ صلي الله عليه وسلم جي پاڪ زبان مان اهي لفظ مبارڪ نڪتا. چئو سبحان الله. حضرت جابر چوڻ لڳو يا رسول الله توهان کي خبر آ ته ابو جنگ احد ۾ شهيد ٿي ويو پر منهنجي بابي سائين فلاڻي ماڻهو کان يهودي کان قرضو ورتو هو. هاڻي اهو يهودي آيو آ چوي ٿو تنهنجي پيء جي طرف منهنجو قرض آ اهو ڏي. مان چيومانس ٻه ٽي مهينا مهلت ڏي، نه ٿو ڏي. ائين به چيو ٿمانس هي اسان جي کجين جو باغ آهي. اهو مٽي ۾ وٺي وڃ. تون قرض کان هٿ کڻ، مان باغ مان هٿ کڻان. جيڪو لهي سڀئي کجوران کڻي ڪري ويچجانء. ائين به نٿو ڪري. چوي ٿو، باغ ٿورو لهندو ۽ منهنجو قرض زياده آهي. هاڻي مهرباني ڪري توهان هلو مون سان گڏجي سفارش ڪيوس، مان توهان جي ڳالهه مڃي اهو يهودي ٻه ٽي مهينا مهلت ڏي. نبي پاڪ صلي الله عليه وسلم مسجد نبوي کان روانا ٿيا، ابوبڪر به سائين سان گڏ، عمر سائين به مٺي محمد سان گڏ. ڏاڍي ڏاڍين چئو سبحان الله. اتي لفظ ٻڌو، چئو جيڪي ان زماني ۾ ان وقت ۾ مصطفيٰ سان گڏ ها اڄ به مٺي محمد سان روض اطهر ۾ گڏ. اڄ به چئو حضور سان اڄ به گڏ. نبي پاڪ صلي الله عليه وسلم آيا يهودي سان مليا يهودي کي چيائون جابر جي پيء جي طرف تنهنجو قرض آ جابر توکي ڏيندو پر ڪجهه وقت مهلت ڏيس هن ڳالهه نه مڃي چي نه مونکي ضرورت آ مان هن وقت قرض وٺندس ۽ باغ به مونکي ڏيوڻو ٿو ڪري پر مان نٿو وٺان هن حضور جي شفاعت، سفارش، نه مڃي يهودي ڇو ته يهودي هو غير مسلم هو. نبي پاڪ صلي الله عليه وسلم کي جابر عرض ٿو ڪري يا رسول الله آيا هيا وي سفارش ڪرڻ پر ان يهودي توهان جي ڳالهه نه مڃي آ هاڻي مهرباني ڪيو سامهون آهي باغ منهنجو ان باغ ۾ رحمت وارا قدم به گهمايو ۽ برڪت جي دعا به ڪيو جيئن الله تعالي برڪت عطا فرمائي. چئو نه سبحان الله. نبي پاڪ صلي الله عليه وسلم سان گڏ ابوبڪر سائين عمر سائين اهي به گڏ ها. امام الانبياء رحمت دو عالم حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ چئو صلي الله عليه وسلم تسليما ڪثيرا ڪثيرا پاڻ آيا حضرت جابر جي باغ جي اندر صديق به گڏ عمر به گڏ اڄ به مٺي محمد عربي سان گڏ چئو سبحان الله گڏ جيڪي ان وقت گڏ آ اڄ به. سبحان الله ان کي به ٻڌاء ته قرضو به لهي ويو آ ۽ کارڪ اڃا 95 مڻ بچي پئي آ صديق به گڏ هو او مسلمانو ساري زندگي ابوبڪر صديق نبي سان گڏ رهيو آ پيغمبر مڪي ۾ صديق مڪي ۾ سهڻو نبي بدر ۾ صديق بدر ۾ سهڻو نبي غار ۾ صديق غار ۾ سهڻو نبي جبل احد تي، صديق به جبل احد تي، اڄ به سهڻو نبي جيڪڏهن روض اطهر ۾ آ ته چئو صديق به روض اطهر ۾ آ. چوي ٿو الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار.